اے زاناں تئی چی یے؟ ما ترا جست ءَ آں، اے تئی چی یے؟ صاحب، اے منی پت اِنت۔ تئی خیال ءَ اے کئے ءَ کشتگ؟ ما نزاناں صاحب، ما اتکگاں، ما چاراں منی ابا جان ءِ لاش ہمدا کپتگ۔ تو زاناں کجا شتا بیتگ ئے؟ ما صاحب ڈن ءَ کارے ءَ شتا بیتگاں۔ شمئے کسی گون ءَ دشمنی یا کسی ءِ سرا شک؟ صاحب، منی پت ءَ گوں کسی دشمنی نہ بیتگ، بلے من ءَ کسی سرا شک اِنت۔ شک؟ کئی سرا؟ صاحب، من ءَ شی ءِ سرا شک اِنت۔ دوستی؟ منی سرا؟ ناکو رحمت، تو وتی دشمنی کشت، پمیشکا منی پت ءَ تئی چک ڈن ءَ نہ برتگ۔ منی پت اتکا، ہمیشکا گوشتگی من اسکولے جوڑ کناں۔ تو دیست منی پت ءَ زر باز گوں، تو ہمے لالچ ءَ منی پت کشت۔ دوستی، تو اے چی گوشگ ءَ ئے؟ ما راست گوشگ ءَ اوں۔ کئے راست گوشگ ءَ اِنت ءُ کئے دروگ بندگ ءَ اِنت؟ ایشی ءِ فیصلہ۔ تو مئے گون ءَ تھانے ءَ بیا گوں، کمو جست پرس کنگی۔ در محمد ءِ چک ءِ ہبر راست اِنت؟ تو آئی ءَ گوشتہ منی چک ءَ ڈنی ملک ءَ بہ بر ءُ آئی ءَ نہ برتہ؟ ءُ آئی ءَ فنش کتہ اتکہ کہ ادا ما یک اسکولے جوڑ کناں۔ ہمے زہر ءَ تو آئی ءِ ہون کتہ؟ او صاحب، اے راست اِنت۔ ما آئی ءَ گوشتہ بیتہ کہ منی چک ءَ ڈنی ملک ءَ بر۔ در محمد منی سکی دوستیں مردمے بیتہ۔ ما آئی ءِ ہون ءَ چون کناں؟ زاناں دوست دوست ءِ ہون ءَ نہ کنت؟ کنت صاحب، بلے ما چشیں دوست نہ بوتگیں کہ یک دومی ءَ تکلیف بدئے۔ گڑا در محمد ءِ ہون کئے ءَ کتہ؟ من نزاناں صاحب، بلے در محمد یک ملک ءُ قوم دوستیں مردمے بوتہ۔ آئی ءَ مدام مئے میتگ ءِ نوجوانانی باندات ءِ ہیال بوتہ۔ بلے وہدے کہ یک روچے در محمد ءَ۔ در محمد، تو نوکیں سہی ئے؟ امید بی محمد ءِ نماسگے کہ چرس ءُ ہیروئن بہا کنگ ءَ اِنت۔ ہر کس بہ بی، اے ملک ءَ زاناں قانون نے کہ میر دین محمد ءِ نماسگ چرس ءُ ہیروئن بہا بکن؟ مئے ملک ءَ قانون کجی؟ مئے ملک ءَ وت پولیس رشوت زوری۔ ءُ پدا میر دین محمد معمولی مردمے نہ۔ ضرور شہ چیزکے داں۔ گڑا بازار ءِ مردم ہمت بکناں، وتی نازاکیں چکاں اے نادراہی ءَ چہ بہ بچیناں۔ اوہ، بازار ءِ مردم باتا، کس دیما نہ کنزی، ہشکے ہبر کناں۔ گڑا بلے مئے نوجوانانی باندات انچو تباہ ءُ برباد بہ بی۔ بلے داں منا ہمتے ہستے، ما اشاں چشی ءَ نئیلاں۔ السلام علیکم واجہ۔ واجہ در محمد، خیر ہے تو مئے میتگ ءَ اتکے؟ انا واجہ، کجا ہیر اِنت؟ شما زاناں سہی نہ میتگ ءَ چے بئیگ ءَ اِنت؟ واجہ، چے بئیگ ءَ مئے میتگ ءَ؟ مئے میتگ شر اِنت، مئے میتگ خراب نہ اِنت۔ واجہیں براتاں، مہلوک ماہاں سرا شتا، ما شما انگا ہما جاہ ایں۔ دنیا وتی چک وانینتا، ڈاکٹر ءُ انجینئر ءُ پائلٹ کتگاں، ءُ مئے چک انگا تک چرس ءُ ہیروئن کشگاں۔ چے مئے شمئے نازاکیں چکانی ہمے حال بی؟ ما شمارا جستاں، منا جواب بدیے۔ شما سہی ئے، مئے بازار ءَ میر دین محمد ءِ نماسگ سر ظاہری ءَ چرس ءُ ہیروئن بہا کن۔ ایشی ءِ ہلاپ ءَ مارا شمارا درستاں اوشتگ ءُ ہمت کنگ لوٹی۔ شما تیار ئے نا؟ ہاں، شما راست گوشگ ئے واجہ، ما شمئے گونا تیار ایں۔ شاباش، ہمت مرداں، مدد خدا۔ وشیں گڑا، اجازت کنے، وش۔ سیٹھ، ہبرے ءَ سہی ئے؟ بازار ءَ نوکیں شوکیں حالے سنگے۔ چونیں حالے؟ در محمد ءَ بازار ءِ درائیں مردم مچ کتگاں کہ تو ادا چرس ءُ ہیروئن بہا کن ئے۔ در محمد دوستک ءِ پت؟ آؤ، ہمے دوستک ءِ پت۔ میاری نہ انت، نوک نوک مشکت ءَ چہ اتکا۔ زری باز نیارتا، نوں عقلی کار نہ کاں۔ گوں سیٹھ برکت ءِ گونا کپتگ ءُ پاد اتکا۔ آؤ سیٹھ، شے واجہ بکن۔ نی کوئی وارتا۔ کہ شر نبی۔ بزاں برکت تو ئے، مئے بازار ءِ نوجوان تو برباد کتگاں۔ انگہ اتکگے منا دھمکی دیگ ئے؟ محمد، انی ما ترا دھمکی دیگ ءَ اوں کہ سرپد ببو۔ ما ادا بازیں ہبر کنگ نہ لوٹاں۔ در محمد، تو نزان ئے چونیں مردماں، چیا مفت ءِ دشمنی وتی سرا زیرگ ئے؟ تو ہبرا چیا سرپد نہ بئیگ ئے؟ رحمت، چونیں گپاں کنگ ئے؟ گڑا مئے قوم بلے پرے حالا بی؟ اے بازار ءِ مردمانی ذمہ داری یوکا تو زرتا؟ اے قوم ءِ فکر زاناں دگرا نیست انت؟ رحمت، تو اے گپاں مکن۔ اگاں مرچی ما نندیں اے تماشا چاریں، باندا تئی چک اوں وبال ءِ آماچ بی۔ کوشی، منی چک ہمے وبال ءِ آماچ بی، گڑا ما چے کنیں؟ در محمد، منی نہ تئی چک زاناں کجا رکتگاں؟ تو زاناں وتی چک ءِ حالا سہی نہ ئے؟ تئی چک ہوں ہمے وبال ءِ آماچ انت۔ چی؟ رحمت، اے تو چی گوشگ ئے؟ منی چک؟ ہو، تئی چک۔ اے و دروگ انت۔ منی چک؟ در محمد، اے راست اے۔ منی ہبرانی سرا ترا بھروسہ نہ کن۔ تو وتی چک ءِ سرا بو، تو وت ئے گندئے۔ صاحب، ما وتی ہبر کتاں، نی تو وتی پٹ ءُ پول ءَ بکن۔ اگاں وہدے منی نام ات کہ من در محمد کشتہ، ترا ہر سزائے دئیگی صاحب، گڑا من حاضر آں۔ شر رحمت، تو انوں شت کن ئے۔ اگاں دگہ مارا تئی ضرورت بو، گڑا ما ترا لوٹائینیں۔ حاضر صاحب۔